Assalomu alaykum, Pastchoy Kolxozobod TV. Vatanim aziz, imrozangi navori mo xonai furushi meshavad. Nohiyai Jayxon, dehai Juybor, badi bozori Kamniyozam, qariboy bozori Kumsangida qarib tara. Bardan aziz, na sari rahda isodagi 5 metrda ina xonai furushi ast. Vatanim aziz, 5 soti xonai, 7 dar xona, abegaz kuhni astan bu, dushavi xoja xonash. Hozir ina mahallishan shon metim ina xona klassikadagi 5 soti xonai. Tamam diye granitsa, uparaş bu konağın diğer kasa, daro tozda şun hamas plastik, ona şun tay yorastan, fundam şun tamuş çekilme adamlar size havlime demem, bir konağda çan kaşıdaki zindeye kadar gines prosa konağın sokta mındaki ya, iparada kay hocat konağın mındaki, ya o omada partoftaki ya, kalıtaki de madan aziz daroza, havlime demem ina madan aziz, havli 5 sote madan aziz, ona şun hamas koyda ve hozi yak dakte başımı, nişon dota kabzada mirem. Xolas iparada ina boya koridor ast. Koridor. Jag xona nav tayyor istida ast. Tavoshikini mardon aziz. Hammash xoydavi. Seba 4. Mardon aziz ina xona xay ina hamma xona uchun laminat kadagi mardon aziz. Xaboy zadagi svet has havuz dora. Daro tizda shu iparash plastik ya. Hozir ishsiz mebroy, ishsiz ina xona darvoshon ohani ya. Pardon aziz, iparda ina bu yak vana beruni az. İyi oldu, tayyor şeydeki nez. Yakının madde o omadagi ay. Maksat kasi tayyor kadarın boşa ina o omadagi ay. Turboşan az. Yakının madde vana beruni ay. Xovazi peş havri mezgane pardon aziz. O hamaş gizaştaki havuzam az, svet avaz problem bana ez. İparda ina hamsay, ina granisa havli ay. İsti inami xona tayyora ina krişa. Çirpista şifir zadagi, hama televizyon. Plastikan. Mardon aziz, agar ikkasi xona ra bixaran, hujjatoshona bagardan sho megiran, affirmit kada banomi shumo gizaronda metan. Ina daroshon. I obshi 7 dar xona, mardon aziz, ina koridor kalon. Tamosha kunin. Hamma xonoshon laminat zadagi aboy lustra hamash istodas. Mardon aziz, i faqat ina qolino sho megiran, je kanserin ras, kanserin mestavo, para divana as, divana megiran. İpara ina mardon aziz, bu ina Vunutunni kuhni az, upradan kuhni berun az, icran vunutunni kuhni, zimistona kuhni, kasetler alkol boşay, na o mundagi şa, xşon mekranca kafe kafe zedegi ya. Montaj o omadagi ya, önceden bori joy vazuşka turba mundagi. İ xona mo çan bacha naka? Seba çora. Seba çor, hama xona uşun laminat, montaj, aboy, hama zedegi. Pardon aziz, ina lüstroşam has, seba çor xona. خب بعد از اینا بعدی کنی بارشته اینا بو یک خونه هستن خونه ابوی همش نه بردان عزیز پلوشون لامینه زدگی این خونه رزمیرش 5 به 3 لیستروشون هست مرحمت 5 به 3 اینا دروشون زمانوی در همش قلف کلید دارن اینا بردان عزیز کلیدار کلون باشه کلیدار ما چند بچه نکن خلاص 6 به دوونی ماسا دوونی سیام کلی ها 6 بعد دوونی مردان عزیز کلیدور کلون اینجا کوخنی یک میمخونه پرابوینه خونه دیگه است اینا مردان عزیز اینا سه بچور اینا هم لیستروشون است ابوی لامینات قویدوی خب این پرادم اینا بو یک خونه دیگه است این 5 بچورا اینا مردان عزیز ابوی زال 5 بچور مرحمت ابوی تیار زدگی همشون اینا پولوشون لامینات تاش دیاشکا اوتوپلیت مونده لامینات کدگی همه داروشون تلویزیونشون خفوکیوشون همش پلاستیک مادون عزیز سویتو هست سویت گزاراندگی مانتاش همش کویدوی اینا داروی خایتیک مادون عزیز این پارا بو اینا دوشاوی مادون عزیز بانیا اینا شکاتورکا کدگی مایک زدگی او اومدگی کافین مونده خودتان خدا خاطر چرا میچینه مردان عزیز این بانیمون دو بسیب دست اینا تایر او اومدگی تماشا کنید روزا کفیل چین نگی نیست کفیلشون هستن اینا بیرون نموندگی اینا کفیلشون هست اگر اصلا باشن به ایمالا چین ده خلاص مردان عزیز هفت در کنه اپرادن با یک چیوشن اینا تریزوشن همش پلاستیکی هم تماشا کنید اینجا با دوشاوی زال دو خونه سی بچار هست اینجا با یک کخونه دیگه اینا کالیدور یا کالون واسه بیرون میبرم بیرون دام
Aha, ina. Havlis teşkeş kadagi. И пара бо як времеке зимистона асан трезошн пластики. Ина хауз ас 15 тоннага хауз ози о ам дора дадмаш ина бараш 90 этаж. И пара ина хонамон зимистона агар и хонамон калонтарай агар касе дар ко боша пина блокати тап мебардора пара бо ягон жой хой барои хона чун ойлави пара бо ина печка монда бемолор ина жой печка мас и хонамон чан бачанда ака هش بچور این خونه کلون های برای زمیستون ها که دتا میبردانیم با خوبتر میشود پتلو کشون هست این ها برای پیچکش هم موندگی نه ترزوش هم پلاستیکی خوب بردان عزیز اصنانوی نازی جای قیزیقیش نرخش هست بردان عزیز داری نرخش هم گفته گفت زده میرون اپرد هم با یک کخنی دیگر هست هم انجام خون اپرد هم کخنی هست خیلی یوزی اوش هم میشون میتیم خوب بردان عزیز اینجا با انجام خونه هست اینا سه بچه هم سه بعد خیلی اینجا با یکم پسود نمسود بانکه موندنی باشه مرحمت سه بعد از انجام خونه هست اکیز آن سیوی توشون کشتگی و بردان عزیز این حولی را نشون دادیم این پردان این هم برای بعد پروت او براورده که ای هاوز با ای ترمیکس هم اومده که همش قویدوی حولی پنج سوتیک هفت در خونه ای بیغازی با کهونه چیزوشون قطی بردان عزیز اصلا رو نرخش 500,000 سوموری میگه حجتاشون رو با گردنشون میگیرن و کسی خریدار باشه خودشون افرمیت کرده و هم صاحب خونه گذرانده میتن مرحمت 500,000 سومانی هفت در خونه پنج سوتیق دروازه همه چیزشون هست خونهشون نو این از ساختمون کدگی خودشون نکن طرف شهر رفتنی هست برخواد خونهشون دیده همش لامینت خوی دوی کدگی یکم جوی کمبی نداره کسی گیرسن باشه مرحمت بیمال اومده زندگی کنه میشه یکم جوی کمبی نداره سویت میگین هاوز میگین همه چیزشون هست اینا پنج سوتی حاولی ای پرام اینا بو خیاگون اگر چاگون گل پر میشنونین حاولی استیاشکا فندامی توشون مستحکم بلند کنه کی اگر مردان عزیز خونه ده یک سال نیم سال یک از اگر آدم نباشه خدا تان احوال خونه را میدارن برای همون سر از فروختنی هستن که به مالون زندگی کنن خلاص مردان عزیز 500,000 سومانی کسی در کار باشه مرحمت به مالون زنگ زدم مراجعه کنیم میشم رقمشون در روی اکران هستن اگر اینامی کانال کالخوزابوتی گازن شلو با شما اگر سو موبیل کدا میتا سلامت باشی مردان عزیز مردان عزیز اینا قریبوی گپرازیم نرسیده 1 کیلومتر پاس بازار گپرازیم قمسگیر میشوه بعد 5 متر هم خونه فروشی از مردان عزیز 5 متر پاس اینا رای کلون به مال اومده اگر جو مهمونی اگر جو سفری داشته باشین به ما رفتن میگیره رای کلون خلاص نهایت جای خون هستن اوچاسکا جویبور سر راه مردان عزیز اینا 5 متر پاس هم خونه فروشی است خلاص مردان عزیز سیاد باشین سلامت باشین کسی کانال مونده نه باشه پادپیس کلی که فراموش نکنین کلو میگن لایک هم میچکیم اکا این فلان سوم کار میکنه اکا جان یوتیوب یک تیگی نمیتا همون که بسیار کس لایک بسیار کس جقیدن همین ویدیو بون پاهم بشه بسیار مردم ها بینن هم خیلی مردان عزیز سلامت باشین سربلند باشین